تلے ڄلدے ہیں، ول میں تہاکوں ݙسیندا ایندی تاریخ وی تے سارا کجھ ݙسیندا۔ اوئے تیری خیر۔ تلے دا ماحول ݙکھینا۔ اے پوڑیاں ہن۔ اے تیری خیر۔ اے پوڑیاں دے اچوں اویندے اتے اتے چڑھ اویندے۔ جیوندی بی بی the مقبرہ تے انہاں دا مقبرہ، اے تساں ݙیکھو، ہم شکل ہن۔ تو دوستو، کیا حال ہن؟ خیریت تے ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے ہو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، جیئیں تہاکوں معلوم ہے، اڄ کل ساݙے وسیب دے وچ گرمیاں بے تحاشا پوندیاں پئن۔ پنجاب دے علاقے دے وچ گرمیاں بے تحاشا پوندیاں پئن، لہذا سفر نہیں سے کر سڳدے پئے۔ میں آکھے دوستیں کوں اڄ نال دا کوئی علاقہ ݙکھا ݙیندوں۔ پہلے بھی میں علاقہ ݙکھائی کھڑا کہ تساں ݙیہدے پئے ہوسو بی بی جیوندی دا مقبرہ۔ بی بی جیوندی دا مقبرہ۔ ایندی تاریخ وی میں تہاکوں ݙسینداں۔ تے پہلے بھی میں ݙکھائی کھڑا، گرمیاں بے تحاشا ہن، ایندی وجہ کنوں میں کہ چلو مختصر کریندوں تے دوستیں کوں اپݨا وسیب، اپݨا علاقہ ݙکھا گھندوں۔ میں جیوندی بی بی دے مقبرے تے آ ڳیاں تے ول تہاکوں میں ایندی تاریخ ݙسینداں، ہسٹری ݙسینداں۔ اے اوچ شریف ہے، اولیاء اللہ بزرگیں دا شہر، فقیریں دا شہر اوچ شریف۔ اے ایندا علاقہ ہے وے اوچ شریف دا۔ تلے ڄلدے ہیں، ول میں تہاکوں ݙسیندا ایندی تاریخ وی تے سارا کجھ ݙسیندا۔ میں اے تلے رستہ ہے، میں تلے ول وینداں۔ تہاکوں تلے دا ماحول ݙکھینداں۔ اے پوڑیاں ہن۔ اے تیری خیر۔ اے پوڑیاں دے اچوں اویندے اتے اتے چڑھ اویندے مقبرے دے اتے۔ جی دوستو، اے تساں ݙیہدے پئے ہو مقبرہ، ہݨ میں تلے لہہ آیاں۔ تہاکوں پتہ ہے دوستو، اوچ شریف اولیاء اللہ، پیر فقیریں دا، بزرگیں دا شہر منیا ویندے، تہاکوں جیئیں معلوم ہے۔ اے جیڑھا مقبرہ ہے، اے بی بی جیوندی دا مقبرہ ہے۔ تہاکوں پتہ ہے، بی بی جیوندی ہک پاکیزہ، متقی، پرہیزگار ہک عورت ہئی تے اللہ دی عبادت کرݨ والی عورت ہئی۔ تے ایندا جیڑھا مقبرہ ہے، او جیڑھا ہے 15ویں صدی اچ، 1493 اچ، عیسوی اچ، خراسان دا ہک حکمران ہا، اوں ہیکوں تعمیر کروایا۔ اے حضرت مخدوم جہانیاں جہاں گشت بخاری، جیڑھے اللہ دے ہک بزرگ ہن، تے انہیں دی اے پوتری ہے، پڑ پوتری سݙیندے نے، پوتر دی پوتری، جیئیں جو پوتر دی اڳلے، جیئیں جو پوتر دی، جیئیں اساں سݙیندوں۔ تے اے ٻہوں متقی پرہیزگار ہئی، اے عورت ہئی۔ تے 1817 اچ جیلے سیلاب آیا، اوں سیلاب نے بڑی تباہی کیتی ایں مقبرے دی۔ اے ݙیہدے پیو، اے ٻہوں اچا ہے، تلے سارا جھکا ہے۔ ایں سیلاب نے آ تے ایں مقبرے کوں، جیئیں آکھیجے، آدھی ادھ کر ݙتوس۔ ہک حصہ ایندا ڈھہہ ڳیا، ہک حصہ ایندا کھڑے، جیڑھا تساں ݙیہدے پیو۔ ایندیاں دیواراں ٻہوں موٹیاں ہن۔ ایندے، جیئیں آکھیجے، مضبوط، جینکوں اساں سپورٹ سݙیندوں، پلر سݙیندوں۔ ایندے پلر ہن تقریباً اٹھ پلر دے اتے اے مشتمل ہے۔ اٹھ ایندے پلر ہن، چدھاروں ستون ہن۔ اے ݙیکھو، ادھ بچیا کھڑے، ادھ جیڑھا ہے ڈھہہ ڳئے، سیلاب دی نذر تھی ڳئے۔ ایندیاں دیواراں ݙیکھو، انہیں the size ݙیکھو، کتنا موٹیاں ہن ایندیاں دیواراں۔ تے ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے۔ تے اینکوں جیڑھا ہے نا روغنی ٹائلاں لڳیاں ہوئیاں ہن۔ اے ݙیہدے پیو، ٻہوں ہی خوبصورتی اچ اضافہ کریندن۔ تے اے سامݨے ہے وے مقبرہ بہاوالعلم، علم۔ اے انہیں دا مقبرہ ہے۔ اے وی ہک صوفی بزرگ ہن۔ انہیں دی اللہ نال لگاؤ ہے، اللہ دے بزرگ ہن۔ تے اینکوں حضرت مخدوم جہانیاں جہاں گشت دے استاد آہدے ہن جو بھئی اے انہیں دا استاد ہا۔ جیوندی بی بی the مقبرہ تے انہیں دا مقبرہ، اے تساں ݙیکھو، ہم شکل ہن، بالکل ہکو جیہے لڳدے ہن۔ انہیں دے اندر وی روغنی ٹائلاں لڳیاں ہوئیاں ہن، نقاشی تھئی ہوئی ہے۔ ایندے وی اٹھ ستون ہن۔ ٻیا ہک اے مقبرہ ہے، ایندا ناں میکوں نہیں آندا۔ تے اے وی ہوندی ہو بہو کاپی ہے۔ اے تریجھا مقبرہ ہے نال۔ ݙیکھو، انہیں دی بناوٹ ݙیکھو، ایہو جی بݨے نے، میکوں تاں نہیں لڳدا ہیں دور دے وچ کوئی بݨا سڳے۔ اے پاݨی دی مٹی لاتھی ہے، ایندے اچ مسافر جیڑھے آندن، او اتھوں پاݨی پیندن۔ دیواراں ݙیکھو انہیں دیاں کتنا مضبوط ہن۔ اے ہکی جا تے تریہے مقبرے ہکی جا تے ہن، جیوندی بی بی والے مقبرے دے نال نال۔ ٻہوں ہی خوبصورتی دا اے وی حامل ہے مقبرہ، ݙیہدے پیو۔ حضرت مخدوم جہانیاں جہاں گشت دے استاد دا مقبرہ۔ بالکل اے ݙیکھو جیوندی بی بی the مقبرہ، اے مقبرہ۔ تے اے انہیں دے حضرت جہانیاں جہاں گشت دے استاد دا مقبرہ، رحمت اللہ علیہ دا مقبرہ وی ہم شکل ہن، کاپی ہن بالکل۔ اے دروازہ ہے، مین دروازہ ہے ایݙوں۔ اے وی ایئں آدھی ادھ بچیا کھڑے، اے با وی ایئں آدھی ادھ بچیا کھڑے۔ تریہے جیئں کہ جے انہیں کوں سیلاب نے متاثر کیتا، تریہے دی عمارت جیڑھی ہے نا، ترٹ ڳئی، آدھی ادھ تھی ڳئی۔ میکوں نہیں لڳدا ہیں دور دے وچ ایہو جا کوئی کاریگر ہووے جیئں مقبرہ تعمیر تھیا کھڑے تے ہݨ تعمیر کر گھنن۔ بقایا دوستو، ویڈیو تہاکوں پسند آوے تاں لائک کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ میں تہاݙا سرائیکی بھرا، میکوں اپریشیٹ کریسو۔ میݙی ویڈیو کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، اچھے اچھے کمنٹ کیتا کرو۔ اگر کوئی غلطی تھی ویندی ہے، کوئی کمی کوتاہی تھی ویندی ہے تاں اگنور کیتا کرو، معاف کر ݙتا کرو۔ نمبر 2، میݙی رہنمائی کیتی کرو، تساں اضافہ کیتا کرو میݙے نالج اچ۔ تے میکوں ݙس ݙتا جو بھئی اتھاں کمی کوتاہی تھئی ہے تہاݙے کنوں، اتھاں اے ڳالھ نہیں تے ایں ہے۔ دوستو، گرمیاں ٻہوں زیادیاں پئے ڳئین تے لہذا میں آکھے اپݨا وسیب حالی ݙکھا گھنوں، ول جوں ہی گرمی کجھ گھٹسے، گرمیاں گھٹسن، انشاءاللہ ولا کوئی لمبا ٹور مریسوں۔ فی الحال میکوں ݙیسو اجازت دوستو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، تہاݙی مہربانی ہوسے۔